مري ويم، ڪاٿي وڃان؟ سرن ۾ وڃانس ٿو. ڪهڙو آ ڪهڙو ڇا ٿو ڪري؟ بيت گهڻا دفعا ري توکي روڪيو آ، منهنجي پٺي ۾ جي ڪاڪوس نه ڪر. ها، بيت مار پاسي ڪاڏو اچي ويو. بيو نه ڇڏي ٿو مائي، پر آء گهر ڪيئن وڃان يار؟ وري ابتو ڳالهه ڳچي ۾ نه پهچي وڃي. وري رئيس وڏيرا سڄي فلم منهنجي ڳچي ۾ پوندي، بابا تون پرائي گهر ۾ ڇو گهرين، اسان کي دانهن ڏي هان. پر هاڻي هتان جا وڏيرا رئيس به معنيٰ اهڙا ايماندار نه آهن. 20 دفعا دانهن ڏني آهي هنن جي وڏي کي ته بابا روز منهنجي بٺي ۾ جي ڪاڪوس ڪري ٿو وڃي، منهنجي روزي آ. بس وڃان ٿو چونڪي تي، پوليس ويٺي هوندي، پوليس وٺي ٿو اچان، پوء هن جي خبر پوندي لوسي جي. لو صاحب لو، هي ٿدي گهر صاحب، سامهون ٿدي گهر. اهو اٿس؟ ها. هلو هلو هلو. روز روز سائين مان روڪيان ٿو، سائين منهنجي ٻچن جي روزي آ، بٺو آ، ڊيلي اچي ٿو هتي ڪاڪوس ڪيون هليو ٿو وڃي سائين. هلو هلو هلو. 50 دفعا مان رئيس کي دانهن ڏني آ ته وڏيري کي دانهن ڏني آ ته منهنجي زندگي نه زهر ڪري ڇڏي آ. بس تون ڇڏ، ڇٽل آ تون، ٻاهر ڪڍيس، در کڙڪائيس، در کڙڪائيس. ڪهڙو آ؟ ٻاهر نڪري آ، ٻاهر نڪري آ. آيو آيو. جلدي رزو ڀڄي ويندو. هيڏي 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 آ. سر ڇا حال آ؟ ڪيئن اڄ غريب جي آستاني تي ڀلي پيا آهيو؟ هيڏي نڪري آ، ٻاهر نڪري آ. ها، حڪم ڪيو، حڪم ڪيو سائين. ميرو تون آ؟ ها سائين مان ڇو؟ اهو ٿي سائين. اهو آ؟ ها اهو ٿي. بي تي چوڙي. ڇا سر ڇو؟ ڪمپلينٽ ڪئي آ تنهنجي ته نان تي. ڇا جي سر؟ پڇا ڪيوس نه. سائين هي روز منهنجو بٺو آ هتي، منهنجي روزي آ، روز اچي ٿو. مان هن کي 50 دفعو چيو آ، دانهن ڏني آ، بابا منهنجي بٺي ۾ جي ڪاڪوس نه ڪر، پنهنجو واش روم گهر ۾ ٺهرائي نه. ڊيلي اچي ٿو منهنجي بٺي ۾، جتي ڪالبي سران ٿا وجهن اتي ڊيلي ڪاڪوس ڪيون خراب ڪيون نه ٿو بٺو. ڇو ٿو پر بٺو خراب ڪري؟ نه سر اهڙي ڪا ڳالهه ئي ناهي، رستو اهو آهي هتون ٽپون ٿا، هن کي الائي ڇا آهي، خام خواهه شيطاني ڪرڻي اٿس، ويهڻي اٿس ته سامهون ويڙهو نه، هنن کي آفيسرن کي وچ ۾ ڪڍي هاڻي مان تنهنجي ڪڍ لڳو آهيان، ڪلاڪ ڏيڍ جي ڳالهه آهي، تون گهر ڀڄي وئين، مان پوليس وٺي آيو مانء. توبه توبه، ٻي ڪا ڳالهه توکي سمجهه ۾ نه آئي، اچي اها ڳالهه ٽڪ وڙهائي ٿي. سائين هن وٽ ڇا ثبوت آ لوسي وٽ؟ هي چئي ٿو مان وٽ ثبوت آ. ڇا ثبوت آ سائين؟ ڏيکاري ٿو، ڏيک ڇا ڇا اٿس، ويڊيو اٿس؟ سائين جمعدار صاحب منهنجي ڳالهه ٻڌو، منهنجو هن وٽ منهنجو مان وٽ هن جو ثبوت آ. ها سائين ثبوت آ، پيش ڪري مان. ثبوت آ سائين. پڙهي ڏي. هي هن ۾ ڪاڪوس ڪيو اٿئي، مان کڻي آيو. ڇا؟ ها سائين ثبوت آ نه. ڪاڪوس؟ ها. بابا هي آ بابو. هيٺ ڪر هيٺ ڪر. هاڻي مير حسن ڳالهه ٻڌ. جي سائين جي. مير حسن نالو ٿي نه؟ جي ها ڀاء. هڻڻو پوندو توکي ليبارٽري جو ڏئي. اڇا. ٺيڪ آ؟ ها. اتي توکي ڪاڪوس ڪرڻو پوندو ٻيو. ها. پوء هي به ۽ تو وارو ٻيو. ٻئي ملي ويا اتي ته پوء تون گنهگار آن. جي نه ته پوء هي گنهگار آ. سائين هي گنهگار آ، مون وٽ ثبوت آ نه، هي لوسي روز مون کي تنگ ٿو ڪري. چوان ته ٿو نه. مان سان انصاف ڪر نه سائين، مان توکي وٺي آيو آهيان، هن کي پڪڙ نه. اڙي بس هاڻي بس. وٺي هلون ٿا نه، ليبارٽري وٺي هلون ٿا. ليبارٽري وٺي هلي، ٿاڻي وٺي هلي، مان سان انصاف ڪر، ٻيرا منهنجي بٺي تي ڪاڪوس ڪرڻ آيا آهن، مان پاتر هڻندومانس. تون مختلف آهين نه، تون صحيح آهين نه، هي ڳالهه تنهنجي بيٺل آهي نه. مان بيٺو آهيان. اڳيان وڌي، اڳيان وڌي. ڳالهه ٻڌ. جي سائين. ڳالهه ٻڌ. ٻڌايو. جيڪڏهن تو تي ثابتي ٿي. سائين مان. پوء جيڪي بٺي جو نقصان ٿيو آهي هن جو، ڪا به ٿيا سڀ تو تي پوندئي. مان ڀريندم سائين. ها ڳالهه سڌي ٿي. جو نه ٿيو ته سائين پوء مان هن جو مڇان اهو مٿو ڪوڙي گڏا تي گهمائيندومانس. بس پوليس بيٺي آ وچ ۾ مان صبر ٿو ڪيان نه ته دل ته چئي ٿي هي لٺ سان ٻانهن ٿڪيائين مٿس. ڏسو سر ڏسو ڏسو. بشني ڀيڻا بشني روز منهنجي بٺ کي ڪل ڪري هڻيس ڇا؟ ڏسو سر ڳالهه فضل سيکاريوس. ڳالهه ٻڌ ڀاء اٿي ڪو؟ جي سائين. ڀاء اٿي. ها سائين هن کي ڇو گرفتار ڪيو هن کي ڳچي ڪو وٺي گاڏي ۾ ويهائي نه. چئونس ٿا نه ڀاء ڪو هجيس ته پويون ته هجيس نه وارث ڪو اٿس نه وارث. سائين تون هن کي ٿاڻي ۾ وجهه ته هن جا سڀ وارث نڪرندا هاڻي هن جو ڪو وارث ناهي. اڇا ادا هلو. هلو سائين هلو. پر سائين توهان جي هوندي ايترو گهڻو ڳالهائي ٿو سر ڪجهه قانون جو هن جو نقصان ٿيل آهي نه. منهنجو نقصان ٿيل آهي اڃا گهڻو ڳالهائي ٿو. ڇا نقصان آهي؟ معتبري ڪري ٿو تون. هل هل. سڄو بٺو منهنجو ڪن ڪيو ٿي تون معتبر آ. ڳالهائي فضيلت سان. يقين ڪري صاحب هي جرمدار آ مان سان مهينو ٿيو آهي مان سان ظلم ڪندو ٿو مان رئيسن کي وڏيرن کي ڳوٺ وارن کي سڀ کي دانهن ڏني آ سائين لوسي مڙي ئي نٿو نه. هاڻي اسان جي انڊر آيو آ نه هاڻي تو گهٻرائي نه توسان انصاف ٿيندو توسان. مان سان انصاف ٿئي سائين اچو. هلو. هل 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 گاڏي ۾ ويهه هل. تون ڇو ٿو ڳالهائي تون ڪهڙو صاحب آ. لوسي تون گهٽ ڳالهائي نه مان سان. فريادي آ نه. فريادي آ صاحب هي وتي ٿو هلي نه. ها پوء هل نه وتيون ٿو هلي ته تون جرمدار آ موچڙا هڻائي ڇا. موچڙا هڻندي ڇو موچڙا هڻندي ڳالهائي فضيلت سان نه. اڙي بابا قانون سان ٻڌو نٿا تان ٻئي. سائين مان کي جڏهن تان وتيون هلو ٿا هو فريادي آ نه انصاف تان ڪيو نه مان تان سان هلان ٿو نه. جنهن جو نقصان ٿيل هوندو آ نه. سور ٿيندو آهي ان کي، ان جو نقصان ٿيل آهي. ويهه وڏو گاڏي ۾. صحيح نه جسل مينهون ڪاهجي ويون. ويهه، ويهه گاڏي ۾. گاڏي ۾. ويهه، ويهه گاڏي ۾ ويهه. ويهه گاڏي ۾. لڙ نه ڪر هاڻي گهڻو، هل ويهه. ويهه اچي رهيو. سائين گڏ نه ويهه، تون مان اڳيان ويهه تون. اڳي، اڳي، اڳي ويهه. ها، مان هن سان هن لوسي سان گڏ ويهان، منهنجي برابري جو آهي. اڳي ويهه گاڏي ۾. ڳالهاء فضيلت سان نه. تون به فضيلت سان ڳالهاء، جرم تارا. ها ته پنڌ اچ نه ويهه گاڏي ۾. مان ويهندم گاڏي ۾، تون ڪتي آهي پويان ويهندم، مان اڳيان ويهندم. لڙ نه ڪيو، لڙ نه ڪيو. صاحب هن کي لاهه نه ته مان لهندم. اڙي چپ ڪر ويهه. يار هي ڪهڙي مصيبت آهي اسان سان. چپ ڪري ويهو، هلو. ٻي. ڪاڪو سائين تو وارو تازو ڪاڪو. تازو. هو ڏسي نٿو ٿورو ادا ڇا مسئلو ادا آ؟ بيهه 2 منٽ بيهه بابا 2 منٽ بيهه هيڏو گاڏي اچي ٿي وڏو ڊمپر اچي ٿو 2 منٽ بيهه يار. اچ ڀا اچ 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 بيهه اها ڪار کي تون اچ. يار 2 منٽ ڇڏي اسان نڪري ويندئون نه. ڀائي جان 2 منٽ 2 منٽ ٿورو صبر ته ڪرو وڏو ڊمپر ڀريل آ. اچ ٿا اچ ٿا اچ ٿا بيهايو آ غريب کي. ڇا ڪاٿي ڦاٿل آ ڇا؟ اسڪوٽر کان هيڏي ڪر اسڪوٽر کان پويون ڪار ٿي خيال ڪري. هيء ڪار هيڏي آ ٻي پويون ڪار ٿي متان هڻي رڙ هوڏي پر اهي گاڏيون لکن جون گاڏيون هن. نوان ڊرائيور سکو ٿا الائي ڇا اچ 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 ادا ڀاء ريڙهي وارا ٿورو پري ڪر ادا. او بابا ٿورو ڀائي 2 منٽ 2 منٽ ويهو ويهو 2 منٽ بس مسئلو ڇا آهي توهان سان يار ڇڏيو اسان هن مهل نڪري وڃون 2 منٽ سائين ڊمپر اچي ٿو 1 منٽ اچ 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 2 منٽ 2 منٽ يار تو سائيڪل ته پري ڪر چري واري سائيڪل پري ڪر لڳائي نه ڌڪ نه لڳائي اچ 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 ڦاسي آ سڌا ڦاسي آ 2 منٽ ادا 2 منٽ يار ٿيندو آ ٽريفڪ جو ڪم آ ايتري آڱوٺي جي رش ٿي وئي آ بابا آڱوٺي جيتري ڪار اٿو معتبر نه ٿيو ڪروڙن جا ڊالا ڀريا ٿا اچن هيڏو. اسان کي پنهنجي مجبوري جي ڪري وڃڻو آ. 2 منٽ اسان کي مجبوري نه آهي اسان واندا آهيون بابا اسان بيٺا آهيون جيئن توکي ڪرڻو آهي ڪر. لک ٿي لعنت لوسي اچ نه هتي مان وڙهان ٿو جهيڙو ٿئي ٿو ڊرائيوري سکو ٿا ائين گاڏي هلائبي آ يار تون ته پري ٿي موٽر سائيڪل وارا تون ته پري ٿي يار 2 منٽ سائين اچ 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 بس بس ٻڌي ڇو ٿو ڀلا ڇا ٿي آ. ڀائي جان 2 منٽ بابا حاضر 2 منٽ 2 منٽ يار ٿورو تڪڙ آ. اسان کي وڃڻو آ ڪم ڪار آ بابا. وڏي گاڏي آهي ڦاٿي ته وري ٻه. ادا هن کي ڊرائيور جو منهن ڪارو ڪر ان کي چئو ڪڍي اچي نه اسان سان ڳالهائڻ کي ڇڏ گاڏي ڪڍائي. 2 منٽ هو وڏي گاڏي آ ڦاٿي نه وري معنيٰ 4 ڪلاڪ رش ٿي ويندي 2 منٽ 2 منٽ اچ نه لوسي اچ نه لالتي نه توکي به گاڏي هلائڻ اچي ٿي جا ڀائو وارن کي بيهايو مان اچ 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 اچ. گهوڙو پئي ته منهن ۾ ڪا وڏي گاڏي آ نه ڀائو وارن کي بيهايو هن مهل اسان نڪري به وڃون اهي. يار توکي به چين هلندو هل تڪڙ ۾. اڙي ڪڍي اچ بابا جان ڇڏائي توکي به هلائڻ گڏهه به گاڏي نٿي اچي زندگي سڄي گڏهه گاڏو هلائي اڄ ٽيلي تي ويٺو ته معتبر ٿي آء گيئر وجهه ريس ڏي يار تون ريڙهي وارا تون ته يار باهه ڏي پري ڪري نٿو 2 منٽ ريڙهي کي اچ ته اچ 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 آ آ آ آ آ آ آ ڄڻ ڪبوتر نه آ آ آ ڊرائيور کي ٻڌو نه چئو هارون هلائي نڪري اچي نه گاڏي کي. هتي ڪلاڪ ٿيا بيٺا آهيون يار تون. 2 منٽ 2 منٽ اچ آ کلي ويو کلي ويو رستو کلي ويو اچ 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 آ آ آ آ آ. ابي مزا آئيگا نا ڀڙو. هلي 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 ڇڪيا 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 2 منٽ ادا 2 منٽ ڇڪيا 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 هل گونگا هل گونگا هل گونگا هليو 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 خيال سان خيال سان خيال سان خيال سان. هيڏي هيڏي ڳالهه ته ٻڌو. اهو خيال خيال جا پٽ هي ڇا آهي؟ گاڏي آ ڊمپر آ نه. هي گاڏي آ ڊمپر آ. ها. هيڏي بيهه ڊمپر. سائين سائين ڪلٽي ته ڪروڙن جو مال آ سائين. او با. ها. ڪهڙي مال آ؟ ڪروڙن جو مال ڪروڙن جو مال آهي ها. هي ڪروڙن جو مال آ. ڪروڙن جو مال آهي ها. 3 ڪلاڪ ٿيا آهن اسان جي گاڏي هتي بند ڪري بيهائي ٻڏي نٿا مرو. اصل ۾ ڳوٺ وارن چيو چي مير نئين گاڏي ورتي آهي ٿورو معتبر ٿئي ٿو ان کي هلائڻ نه ايندي آهي ٽريفڪ جي خبر نه اٿس سگنل ڪيئن هلائبا آهن روڊ تي ڪيئن چڙهبو آهي ان جي ڪري اسان هي بهانو ڪري توکي چڙايون پيا ٻي ڳالهه نه هئي. چڙايا پيا شڪل هي چڙايا ٿا هي چڙايا ٿا اچڻ اچ پو مزو اچي ويو مزو اچي ويو مزو اچي ويو سائين ها مان ڪلاڪ اسان کي بيهاري ته خوش ٿئي ٿو ائين نه. هل گونگا هٿ ملائي ڪم ٿي ويو. ڪار ڏسين آڱوٺي جيتري ڪار اٿس وري ڳوٺ ۾ لئي ڪري هلائي ٿو مان ڪار جو مالڪ آهيان. لعنتي رکا وٺ ايم جي وٺ ڪا ڊبل ڊور وٺ ڪا ڪرونا وٺ ڪرونا ڇا ڪرولا ڪرولا وٺ ها ننڍڙي گاڏي ۾ ويٺو آهي ڄڻ ڄڻ ڀولو اندر ويٺو ها هي ته وٺو هي پنهنجي گاڏي ته کڻي وڃو نه هيڏي هي گاڏي ته وٺو نه هي ته هي گاڏي وٺو.